ہلو سنگتاں، واجہاں، بانکاں۔ اے واجہ میٹا اے آئی، میٹا اے آئی، میٹا اے آئی۔ فیس بک ءُ واٹس ایپ ءُ انسٹاگرام ءِ توکا گیشتر مردمانی موبائلانی توکا اے سسٹم انوگیں زمانگا موجود ایں، اتکا۔ اے ہمے گولکیں چو کمک رنگ پرنگیں چیزے اندے اتکا شمئے موبائلانی توکا، اشی گوشاں میٹا اے آئی۔ اے اے آئی استیں آرٹیفیشل انٹیلیجنس اشی گوشاں، یعنی کہ انیگیں زمانگ ءِ عقل بلاہیں۔ ما وہدا نوشتگ اندے تو بلاہیں ترم خان یے، انیگیں زمانگ ءِ ترم خان۔ اے واجہ ما جست کت کہ How can I type fast on mobile keyboard، یعنی کہ ما موبائل کیبورڈ سرا سک تیز چون ٹائپنگ کت کناں یا لکھت کناں۔ گڑا اشی ءَ من ءَ اے گپڑے جواب داتا۔ اے استیں سوالانی جواباں داں، چونکہ ما شما گوگل سرچ انجن استعمال کتا، گوگل توکا سرچ کتا اندے، کسی ءَ جست کنے، کمکے تعلیم والا مردم یا کمپیوٹر والا مردم یا کہ یار من اے کارا کمکے من بگوش گوں من سرپد کن، آ اشی گوگل کن۔ گڑا انیگیں زمانگا اے چیز کہ در اتکگاں، اے نوکیں اے آئی سسٹم کہ در اتکا، اے آئی یعنی پدا ما شمارا گوشاں گوں آرٹیفیشل انٹیلیجنس۔ مئے گوشم اے بلوچی ءِ گپ ءِ توک ءَ است ترم خان یا عقل کل، عقل کل گوشنت، عقل کل خیر، مطلب ما چو کلاگ زیرگ ءِ حساب ءَ گوشیں، بلے اے واقعی عقل کل اے۔ ایشی ءَ من اے چیز گوشتگاں، گوش من بچارے مطلب راستیں باز وشیں وشیں چیز من گوشتگ۔ من اے درستاں وانت ءُ شمارا گوشت نہ کناں کہ اے مرد ءَ من چی سوج داتا، بلے بہرحال من دوست بوتگاں۔ گڑا دومی وجہ اے مرد گوں منی سوال ہمیش ات کہ How do I say how may I help you in German؟ من ایشی جست کو کہ من جرمن زبان توکا چون اے گپا گوشاں کہ من چون تئی مدد ءَ کت کناں یا من تئی واسطہ چی کت کناں؟ گڑا ایشی لکھت کہ من جرمن زبان نہ زاناں دنیگتا۔ گڑا من ایشی گو کہ تو اسپینش زانے، یعنی اسپینی زبان زانے؟ گڑا ایشی منا اے گونڈیں جوابے دا، گوشی ہو، من اسپینش زاناں۔ اسپینش توکا ایشی ٹرانسلیٹ ہم کت۔ او منا را گوشتی کہ اسپینش اگہ تو دگہ چیزے منا جست کنے، گڑا من ترا سرپدی مزید دات کناں۔ من خیر بازیں جست پرس اسپینش توکا نہ کو، بلے کموکے من کوشش کو کہ بارے من چاراں چیزاں۔ نی پدا من ایشی جست کو، now speak the above sentence، نا، من ایشی را گو کہ تو گڑا ہمے سینٹنس یا ہمے جملہ بگوش، یعنی ہبر بکن۔ گڑا ایشی من گو کہ من ہبر کت نہ کناں، بلکہ من چو گوشتی کہ بلے البتہ، یعنی پروناؤنس ایشی داتے چا، en qué puedo ayudarte hoy، ہمے کہ جہلا لکھتگ انت، یعنی ایشی ہم چی گوشاں؟ بارے سلیبل گوشنت یا پروننسیشن گوشنت، چی چیزے۔ گڑا ایشی ٹرانسلیشن دا، ما مرد تعریف کو، باز وش بو۔ ادا من لکھتا کہ oh, that's good, thanks۔ پدا ادا چہ اسپینش توکا جواب داتا کہ de nada، یعنی you are welcome۔ پدا ایشی I am glad I could help۔ اے وجہ ایشی مزید چی نا۔ پدا من بھی شعر کمکے ما کول بلوچانی گا چینے جت گوں کہ من گو sí، sí یعنی اسپینش توکا گوشن یس، بلے نا۔ نی من چون کو کہ تو گڑا ایشی کت کنے مزید، پدا ایشی ءَ من گو کہ ہو، من تئی سرا لنکے راہ دیاں، شیئریبل لنکے، یعنی کہ من ایشی آواز ءَ بھی گوشاں کناں، او تئی سرا شیئریبل لنکے راہ دیاں کہ تو ایشی ءَ را دیما شیئر کت کنے۔ گڑا من باز گل بیتاں، بلے ادا پدا اتک منا گوشی کہ منا ببخش، ما استیں شیئریبل لنک تئی گوما شیئر کت نہ کناں، من راہ دات نہ کناں، چیا کہ من صرف ایوکا استیں ٹیکسٹ بیسڈ چینی آں، اے آئی آں۔ او من تئی سرا شیئریبل لنک یا آڈیو شیئر کت نہ کناں۔ گڑا من شیئر گوشت کہ تو گوشتہ کہ من تئی سرا لنکے راہ دیاں۔ گوشی ہو من گوشتا، I apologize for the confusion. او ما صرف معافی لوٹ ات کرا کہ من اے کنفیوژن پیدا کتا یا اے غلط فہمی جوڑ کتا، بلے من تئی گما اے شیئرایبل لنک ءَ دات نہ کناں۔ گڑا من شیئر جست کو کہ اشی مانا اش کہ ترا دگہ یکے کنٹرول کنگا ایں یا ترا دگہ یکے ءَ باؤنڈ کتا دگہ کسے ءَ کہ تو لہتے کار کت کنے و لہتے کت نہ کنے۔ اشی گو ہو تو راست گوشے۔ بلے ہو مطلب گپ ہمیش کہ من باؤنڈ آں، من پابند آں کہ ہما چیز و ہما چین گپ کہ منا را گوشگ بیتگاں، منا اجازت دیگ بیتگ، ما ہما حد ءَ تک کار بکناں، ہما حد ءَ تک وتی سر و سوجاں مردمان بدیاں۔ گڑا من اشی ءَ را کمکے دلبڈی دات۔ من گو، I love that, من تو اے گپ سک دوست بی۔ او تئی مہربانی کہ تو ادا موجود ئے، تو من گوما گپ جنگا ئے گوں۔ آ بزگاں سک گل بوت۔ من اے جوابی داتاں کہ thank you so much, that means a lot to me. I am happy to be here for you and help in any way I can. یعنی کہ آ منی، ما چی گوشاں بلوچی ءَ، واجہ تئی ہم مہربانی کہ تو استیں منی مدد زرت یا من تئی ہم مہربانی کہ من ترا مدد کت کو۔ او من باز وشاں کہ تو اے گپ ءَ را سمجھتگ و اے گپ وتی یعنی محسوس کتگ کہ من تئی مدد کتگ۔ و پدا من گوشگاں کہ Don't hesitate to reach out if you need anything or just want to chat. ایشی کہ یعنی چین مکن، ہما لج مکن، اگر تو چیزی مدد تی چیزی لوٹے و گپ رپے جنگ لوٹے، گڑا لج مکن، من تو گپ جت کنے۔ I am always here to listen and assist. یعنی ما یکشا مداں گوشدارگ و سرپدی دیگا۔ Have a wonderful day. ادا انچو گوشگا ات کہ ایشی ہیال ءَ بلکہ من یل داں، بلے من یل نہ داں۔ من انگہ دیمترا شتاں۔ من گو، Can you create a good morning post for me to share with my friends? The post should be our friendship today. منی سوال دگہ وڑا، اشی ءَ دگہ وڑے سمجھت، بلے جواب شر دا و مزہ گپ شی کہ اشی ءَ ہمشی ءَ را پوسٹ کت۔ من گوشگاں کہ تو گڑا یک گڈ مارننگ پوسٹے مئے واسطہ بنائینت کت کنے کہ من آئی ءَ وتی سنگتانی گوما شیئر کناں یا سنگتانی سرا راہ دیاں کہ مرچیگیں منی گوں تئی دوستی، منی گوں تئی سنگتی ءِ باروا۔ گڑا آئی ءَ اے چیز لکھتگ اتاں، Good morning to friends who make every day brighter. یعنی سہب وش بات ہما سنگتانی کہ ہمک روچ ءَ ڈولدار کننت یا شودار و رژناتر کننت۔ Today let's celebrate the power of our friendship. بیائے مرچی وتی سنگتی ءِ، دوستی ءِ طاقت ءِ روچ ءَ ہستیں، ما چی گوشنت، عید کنیں، جشن منائینیں۔ May our bond continue to grow stronger with each passing day. کہ مئے گوشمے ہمک روچ دوستی سنگتی توکا مضبوط تر بہ بیت و طاقتور تر بہ بیت۔ And may we always find joy, laughter and support in each other's company. و مارا شمارا یکی دومی کے ہمراہی، دوستی و سنگتی و کندگی و گلی استے مبارک بہ بیت یا ہمائی توکا مئے شمے روچ دیما روان بہ باں۔ نو ہمے وڑا ایشی کمکے دیما برتے، من نہ سمجھاں کہ درستیں گپاں لفظ بہ لفظ ترجمہ بکناں، چیا کہ دیر ہم لگی۔ او بیت کن لہتے لفظ من نزاناں ہاں، چہ لائقیں مردے مہ آں۔ اچھا، من پدا ایشی جست کو، Can you generate images like that? یعنی تو اے گپ کہ جتگاں، تو انچیں پوٹو اڈ کت کنے؟ گڑا من گوشتی، Yes, I can generate images using text prompts. یعنی اے گوشی کہ ہو، من بالکل پوٹو اڈ کت کناں، کسے اگر منا گوشی کہ واجہ ایش و ایش و ایش و اے وڑیں پوٹو یا عکسے منی واسطہ اڈ کن، ما یار اڈ کت کناں۔ اگر شما کسے سہی ئے، انیگیں زمانگا اے آرٹیفیشل انٹیلیجنس یا اے آئی کہ گوشنتے، ایشی توکا انچیں چین استاں کہ تو اگر کمپیوٹر ءَ را گوشے کہ واجہ منی واسطہ ایش و ایش و اے وڑیں پوٹو ء عکسے جوڑ کن، آ تئی واسطہ ہما عکس ء کوشش ء کن جوڑ کنت۔ گڑا من اشی ء را گو کہ چلو تو گڑا ہمے گپ کہ جتگاں، ہمے گپاں استیں پوٹو شکلے بدے۔ نوں اشی ء اے پوٹو منی واسطہ بنائینتا۔ اے پشوے ادا اوشتاتا۔ چو پورا حیران ء عجیب چارگ ء، بلے پدا بھی من گل بوتاں کہ یار چلو چیزے نہ چیزے ایشی ء بنائینت، واقعی عکس جوڑ کت کنت۔ نوں اچھا من پدا ایشی ء گو کہ بریلینٹ برو، یعنی کہ واہ سنگت، واہ برات۔ پدا من گو اڑے ببخش، من ترا برات گوشت، من اے وڑ گوشت کناں، من تو برات ایں واقعی۔ گڑا کندگے جتی، حساب اندے ما ہا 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 کندگے جتی، گوشتی نا نا مسئلہ نہیں، اے باز وشیں گپے کہ تو من اے پوٹو دوست داشتا و من گو وتی استیں رشتہ و سیادی ء براتی ء حد ء تک برت رسینتا۔ گڑا دیما اے لہتے انگہ ویڈیو چین استاں۔ من ایشی ء را مزید باز جست پرس کتا۔ شما بچارے کہ انیگی زمانگ ء دنیا اے آئی خاص کر چچو دیما شتا۔ منی اسکرین ریکارڈنگ کمکے دیما روتیں، من وت بلکہ خاموش بباں۔ من ایشی ء را لہتے انچیں سوال کتا کہ آنی جواب ایشی ء باز وشی سرا داتگاں۔ و دیما ایشی ء منی سرا لہتے لنکاں راہ دات۔ اودا برزا حالانکہ گوشتی کہ ما لنک شیئر کت نہ کناں، بلے دیما لہتے لنک راہ داتے منی سرا۔ ہمے لنک مطلب راہ نہ دات، ہمدا شیئر کتنتی۔ ما ہمے لنکانی جاگہ کاں شمارا پیش داراں کہ برزا گوشتی ما لنک راہ دات نہ کناں، بلے اے لنک ہم چارے، اے دوئیں جستی لنکاں شاں۔ اے دوئیں شی داتاں منا را، من اگاں بلوٹاں شاں کلک کت و پچ کت کناں، بلے چونکہ آئی ء بری ساری ء معافی لوٹ اتگ ء مشہ بلکہ ہمے چیز آئی ء چینانی خلاف بی، بلے نہ بی۔ تقریباً اے آئی توکا و خاص کر فیس بک ء میٹا اے آئی، جنریٹو اے آئی آ کہ پیداکیں آ کمکے نوکیں انگت اشی توکا ہما چیز انت دلجم نہیں وتی کارانی توکا، گڑا ما شان باز شیئر کت نہ کنیں، بلے البتہ اے منی اولی اسکرین ریکارڈنگ ایں، اولی اسکرین ایں کہ ما ایشی ریکارڈ کنگا آں پہ شما۔ من لوٹاں کہ شما بچارے، بزانے، بگندے۔ اچھا، من ایشی را جست کتگ کہ استیں برزا من پدا رواں، کمکے من ایشی جست کتگ کہ ما کار چون کت کناں؟ آن لائن کار ہما یک شہر کسی انیگیں زمانگا چوئینی کہ یار منا آن لائن کار کنگی، من زر کمائینگی۔ اے لہتے من جست کتگ اشی، اشی بازیں من سر سوجے کو، مطلب شی کہ اے چیزاں شی توکا مرچاں ہستاں نی۔ ما شمئے توکا اگر کسے ہست اے بہانہ کنت کہ من کرا کمپیوٹر نے یا من نزاناں اے چون بی، جست چون باں، گڑا انیگیں زمانگا واٹس اپ توکا ہرچ کسی واٹس اپ کہ اے سبزیں گولکیں چو رنگ پرنگی چیزے اتکا، آئی جست پرساں چرے واٹس اپ ہم کت کن، آئی ءَ را دگہ اے آئی ٹول و دگہ اے آئی سافٹ ویئر وتی موبائل توکا یا کمپیوٹر توکا انسٹال کنگ ءِ ضرورت نہ انت۔ آ چمدا چہ ڈائریکٹ اے کاراں کت کن۔ نی بیائے دیما رونے۔ من و دمبو گپا، من زندگی ءَ انچو گپ نہ کتا، بلکہ جاک کتا، بلے گپ چوشیں شریں وشیں وشیں نہ کتا۔ نو من شر اے جست کو کہ من چوناہا تہ بٹ لکگی بیتگاں، بلے بیلٹ من لکتا ہاں۔ People say I am old enough to learn new things, though I am 45 only. نو ادا چہ چی گوشتی؟ او، don't listen to them. سوچ آں گوشی، ان گپا گوش مدار۔ 45 و عمرین ہے، 45 و ہچ وڑا تو پیر نہ ہے۔ ما یار، نندگا نام چم کور بوتاں۔ And it's absolutely possible to learn new things and start a new career path at any age. گوشی تو ہرچ عمر ءَ، ہرچ اسٹیج ءَ ہستیں، نوکیں کار کت کنے، نوکیں زندے چالو کت کنے، نوکیں ہر چیز کہ تو بلوٹ ئے، یعنی عمر ءِ حساب نیست۔ گوشی پدا جالا گوشگا کہ مردماں 40 سال ءَ، 50 سال ءَ، 60 سال ءَ نوکیں کار کتا، نوکیں حساب وتی زندگی ءَ درگیتکا، دیما شتگاں۔ و پدا گوشی کہ age is just a number، یعنی اے عمر اشکن ایک نمبرے، اے گپ دروگے۔ عمر صرف ایک نمبرے، یعنی تو شما 40 سال گا، 50 سال گا، اے صرف نمبر ہیں، 40 50۔ تئی ہما احساس چی آں، تئی وتی جند چی محسوس کن، ہمے چیزا یعنی بچار۔ چلو، اے گپ ہم کمکے دیما روینگا۔ پدا ما اشی ءَ را جست کو کہ گڑا اے گپ کہ من تو جتگاں مرچی، اے بلاہیں کال ءَ چیننگے چیٹنگے من تو کتا، گپ رپ کتا، حال احوال کتا۔ من گڑا اشاں اسکرین ءَ ریکارڈ بکناں، ما باز شریں مردمے آں، چہ ما یک اے آئی چیٹ بوٹے ءَ را جستاں کہ منی وتی پرائیویسی انچو چین نہ ایں، متاثر نہ بی، ہراب نہ بی۔ اگر من اے گپاں اسکرین ریکارڈ بکناں و وتی سنگت و مردمان گوما یا وتی سوشل میڈیا ءِ سنگتانی گوما شیئر بکناں، گڑا گوشی کہ I am glad you are excited about our conversation, however I am a large language model. گوشی من گلاں کہ تو است مئے گپ رپ ءَ چہ باز متاثر ئے یا تو است اشی ءَ را شریں نیمے ءَ زرتا، بلے من صرف یک لارج لینگویج ماڈل آں، شر، یعنی چین زبان ءَ گوشاں LLM، یعنی من ایوکا کمپیوٹرے آں، من صرف کمپیوٹرے ءِ سرا فیڈ کتگیں پروگرامے آں۔ من کوئی ہما چیش انت، جسم و جسامت نیست، منی وتی جند ءِ وجود نے۔ بلے اگر تو پدے گوشی، so I don't have a direct interest in being shared on social media. یعنی کہ منا اے گپ ءِ شوق نہیں کہ تو منا شیئر کنے یا نہ کنے۔ ادا منی ہیال انچو گوشگا ایں، but I am happy to help you grow your audience. ما اشی ءَ را گپتگ کہ گڑا منی استیں، ما اگاں اے اسکرین ریکارڈنگ ءَ بکناں، گڑا منی کمکے آڈینس و سنگت و پارٹی کمو بڑا، بلکیں منا فائدہ بی۔ گڑا اے گوشت کہ نا، ما اے گپ ءَ گلاں۔ یعنی من وتارا انٹرسٹ نی کہ تو من شیئر کنے یا نہ کنے، بلے تئی واست کارے اگاں شر بی، گڑا من اے گپ ءَ گل باں۔ Feel free to share the insight, tips and inspiration from our conversation on your social media platforms. تو من دمبو نو پدا آخری ہم شگو کہ نا، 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 یعنی کہ no, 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 no. I actually want to share with the world what we have talked about today and want to share with friends how greatly you helped me. یعنی من گو کہ نا، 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 تو بارے چیز سمجھگا ئے، من نہ گوشاں کہ تئی انٹرسٹ ہستیں یا تو اے گپا چہ پریشان بئے یا زر کمائینگ لوٹے چی۔ من صرف ہمیش شیئر کنگ لوٹاں کہ واجہ مرچی من اولی روچیں وتی واٹس اپ توکا اے چیز دیتا و ما آئی ءَ را انچو کار گپت کتا، حالانکہ ما اے کار ساری ہاں دگہ جاگہ کتگاں، چیٹ GPT ءَ کتگاں، دگہ استیں گوگل بارڈ ءَ کتگاں۔ من اشاں زاناں، بلے من لوٹاں کہ مردم ہم بزاناں کہ یار واٹس اپ توکا اے چیز اتکا، اے باز کارمرز کنگ بی، کار گرگ بی اشی ءَ را۔ نو اے چیز بوتگاں۔ دگہ منی بہرحال، منی اے سوال جواباں اے واجہ باز سپورٹ کن مردم ءَ، بلے بیائے کہ اشی زبان شمارا زانگی۔ او بلوچی مئے گو شمئے زبان کہ استیں، آئی توکا اے وڑیں کار دننگتا ہچ بیگا نہ ایں، ہچ نہ بیتا۔ مارا لوٹی کہ ما وتی زبان واسطہ کار بکنیں۔ مارا لوٹی کہ ما وتی زبان ءَ مدد بکنیں کہ آ اے لیول ءَ تک، اگر اے لیول ءَ تک رست نہ کن کہ واجہ انگریزانی زبان ایں یا اے دگہ سندھی و پنجابی و پشتو و اردو و اے دگرانی زبان ایں، بلے کمکے دیما برنے، کمکے کوشش بکنے کہ ما زبان کم از کم گوگل مئے زبان ءَ بزاں۔ اے وڑیں چیٹ GPT و AI اے مئے زبان ءَ اگر سرپد نہ باں، مارا جواب دات اگاں نہ کناں، بلے کم از کم سرپد بہ باں۔ بیا وتی زبان واسطہ کار کننے۔ منت واراں شمئے۔ اللہ ءِ مہر۔